كبرت بريزيدنت سهل ورك زودي كبور أفقوباي تاقسة شافو كبور أفقوباي أغنيو تشاقر يتقلي فربيت بريزيدنت كبور تيودروس مهرت مكتل تقلي منستر تمسكن ترونه مكتل بريزيدنت يبارتياتشن أدن فارا ينزيه جاغنوش يزمن ملكت فيلد مارشال برانو جولا يتكبراتشو يكلل رسالة مستراتروش جاغنوش يتور مكونوش منستروش امباسادروش يهجرش ماغليوش تريت الرجلاتشو نايتادلاتشو تاداميوش بمولو انكوان ደስያላችሁ እንኳን ደስያለ ከሁሉ አስቀድሜ ታሪክ ለመዘከር ታሪክ ለመስራት ለመጀመር ለመጨረስ ያሰብነውን ተግብረን ለማሳየት ያበቃንን ፈጣሪ እጅግ አድርጌ አመሰግናለሁ የሰው ልጅ የህይወት ጉዞ بأدلنا بتقل يتمولان أدلنا تقل سيقنانيو سيسمر مكناون يتنال عندر دي أدل بيچا إلاقزي تقل بيچا سيهون مكناون إشاشار أدل يالة تقل ياملتال تقل دل دكامنو عندن دي ሰዎች ብዙዎቻችን ባለፍንበት መንገድ ሲተጉ ሲለፉ ሲቆፍሩ ይታያሉ ግን አይከናወኑም ትግል ብቻውን እድል ከሌለ ስኬት ስለማያመጣ እኛ እዚህ የምንገኝ ኢትዮጵያውያን በሙሉ እድለኞችን እድለኞች ያደረገን ደግሞ ኢትዮጵያዊ መሆናችን ነው ይህንን አስደማሚ መታሰቢያ ሌሎች የጥቁር ህዝቦች ሀገራት ሊሰሩት ይችላሉ ነገር ግን የሚኒሊክ ልጅ የባልቻ ልጅ የገበየው ልጅ ያሉላ አባ ነጋ ልጅ መሆን ግን አይችሉም ኢትዮጵያዊነት የታደልነው ነው ይህ መታሰቢያ ግን ታግለን ጥረን ሰርተን ያሳካነው ነው ስለዚህ እድልና ትግል ሲገናኙ ይሰምራል የሚለው ሐሳብ ኢትዮጵያዊ በመሆን ታደለን የመስራት ልቦናና ጥረት ታክሎበት ይህ መታሰቢያ ከ128 አመታት በኋላ ዛሬ በዚህ ስፍራ ተከውኖ ለልጆች ማለፍ በሚችልበት ከነግርማ መጎሱ ኢትዮጵያን መስሎ ኢትዮጵያን አክሎ የታየበት በሁለቱ አንኳር የስኬት ሚስጥሮች ቁርኝት ነው ሁሉም ነገር ሲሰራ ፈተና አለበት ኢትዮጵያ ከአድዋ እስከ ዛሬ የፈተናዎቿ ምንጮች ሁለት ነገሮች ናቸው ባዳና ባንዳ ባዳዎች መጀመሪያ ፈልፍለው የሚያገኙት ባንዳዎች ነው ባዳዎች እንዲሁ መጥቶ አልወረሩንም ባንዳዎች አግዘዋቸው እንጂ ባዳዎች ጦር ሳይሰብቁ ሰላይ ልከው ባንዳ መልምለው አገር የሚያሳይ መንገድ የሚያመላክት የውስጥ ጠላት አግዟቸው ነው ባዳና ባንዳ ትናንት ባዷ ዛሬም በብልጽግና ጉዟችን የኢትዮጵያ ፈተናዎች ናቸው በዚህ ስፍራ የምታዩት አስደናቂ ስራ ተጀምሮ ዛሬ እስከደረሰበት ደረጃ ድረስ
ብዙ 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 ተብሏል ያ ፈተና ነው ይህንን ፈተና ከአባቶቻችን ሁላችንም መማር ይኖርብናል አባቶቻችን በምን መወዳደር በምን መተባበር እንዳለባቸው ጠንቅቀው ያውቃሉ አባቶቻችን በምን መነቃቀፍ በምን ደግሞ መደጋገፍ እንዳለባቸው እንዲሁ ያውቃሉ በምን መከራከር በምን መነጋገር እንዳለባቸው ያውቃሉ በምን መኮራረፍ በምን መነቃቀፍ መተቃቀፍ እንዳለባቸው ለይተው ያውቃሉ አባቶቻችን በሀገርና በመንግስት መካከል ያለውን ልዩነት ጠንቅቀው ያውቃሉ በባላባትና በህዝብ መካከል ያለውን ልዩነት እንዲሁ ጠንቅቀው ያውቃሉ ለነዚህ ሁነኛ ምሳሌ የሚሆነኝ ደጃዝማች ባልቻ ሳፎ አባ ነፍሶ ነው ከ12ቱ ጀግኖች የጦር መሪዎች በሁለተኛው ያድዋ ጦርነት የነበረው ብቸኛው ጀግና ደጃዝማች ባልቻ ነው የተቀሩት አጼ ምኒልክን ጨምሮ ሁለተኛውን የጣሊያን ወረራ ለማየት አልታደሉ ደጃች ባልቻ የምኒልክ ታማኝ ጦር ሆነው ካገለገሉ በኋላ በጃንሆይ ጊዜ በነበረው ለውጥ የምኒልክ አጥንት ይወጋኛል እንዴት የምኒልክ ቤተሰቦች ይገፋሉ በሚል የስልጣን ሽኩቻ ከሲዳሞ ገዢነታቸው ወደ ሸዋ አዲሱን አመራር ሊገዳደሩ ጦራቸውን ይዘው መጡ በዚያ ጊዜ በነበረው ሁኔታ ጃንሆይ ካሸነፉ በኋላ ባልቻ አባ ነፍሶን በወሊሶ አካባቢ በግዞት በእስር እንዲቆዩ አደረጓቸው ባልቻ አባ ነፍሶ ከሁለት አስርት ዓመታት በኋላ ጣሊያን ዳግም ኢትዮጵያን ሊወርስ ሲመጣ መልእክት ላከባቸው የነበረው መንግስት በግዞት ስላቆየ ስላሰረ ስልጣን ሰጣhallውና ና ከኔ ጋር ተቀላቀለ ቀሪውን ስራ ጨርስ የሚል ግብዣ ደረሳቸው እኔ ጸቤ ከንጉሱ እንጂ ከኢትዮጵያ አይደለሁም እኔ ያድዋ አርበኛ እንጂ ባንዳ አይደለሁም ብለው ሁለተኛውን የጣሊያን ወረራ ተዋክተው ማርከው አዋክተው በዚያው ጊያ የተሰው ጀግና ናቸው ሀገርና መንግስትን መለየት ማለት እንዲህ ነው አሁን ያለው መንግስት ላይመች ይችላል ኢትዮጵያ ግን ሁሌም ትመቻለች አሁን ባለው መንግስት ባለን አንዳንድ ቅሬታዎች ያድዋን መታሰቢያ ማርከስ ማለት ያባቶቻችንን አጥንትና ደም ማርከስ ማለት ነው ለመሆኑ እኛ ኢትዮጵያውያን የወረስነው እሳቱን ነው እሴቱን አባቶቻችን እሴት ነበራቸው ያን እሴት ለማሳካት የተጠቀሙበት እሳትም ነበራቸው በእኛ ስነቃሎች ውስጥ ቁጣ ደምፍላት መሸፈት መውጋት ጀብደኝነት በብዙ ይነገራል ይህ በስነቃሎቻችን የምናያቸው ቁጣዎችና ጀብደኝነት እሳቱን እንጂ እሴቱን አያሳዩም አባቶቻችን ዋጋ የከፈሉበት ነጻነትና ክብር እሴት ነው ነጻነትና ክብር ለመጎናጸፍ የሄዱበት መንገድ ግን እሳት ነው ለንወርስ የሚገባው ነጻነቱን ክብሩን አንድነቱን እንጂ ያን ሊያሳኩ የታገሉበትን ስልት እሳቱን መውረስ አይጠበቅብንም ዛሬ በስነቃሎቻችን ብቻ ሳይሆን በተግባራችን በምግባራችን የወረስነው ምንድነው ብሎ እያንዳንዱ ኢትዮጵያዊ ራሱን ሊጠይቅ ይገባል። እውን እኛ የነዚህ ጀግኖች ልጆች ነን ወይ? አምሯችን ከባርነት ነጻ ወጥቷል ወይ?
زاري على الإثيوبياي يأونت مسفرعو يتككل مسفرعو منشو أون إثيوبيانج كوتش سيسما يميك أبل النايم يامن كوست سيسما لمك أبل يميتشجر إثيوبياوي أونت نتاع نو لبال إشلال يا دوا جغنوش لجوش نوس لبال إشلال نتاع نتننا كبرن يورسة سلطن تلاواج أونو النجر كزياغار دمرو يميعي مهون اللبت سلط كزمنغار يكايا يرال السيت قنتشاغارينو إنيا يورسون أمبين مالت لوراري أمبين مالت لدهنت أمبين مالت للمنا أمبين مالت لوچ أوي السابي سلهونا يهنن نزعنتنا كبر يورس إثيوبياي زاريم يمقب لوالاوي النت لمرقاقت يميتقام هنا اللبت سندي سيبال روس سيبال ليمات سيبال كار كار يميلو سايهون عدوا يميتاوسو مهنا اللبت مكنياتهم يمقب لوالاوي النت مرقاقت كتشال عدوا بيلا منقد إنا بالفلق نو منقد بهاقراتشن لكوون اجلال لما ينهاقر نزع مهون سلمات جل يا يرنبرت لوت علمنا سشقروال إنيان دقمو بتدقاقامي درق قوينيتونال ين لما كلاكل غريل ليغاسي سيبال عدوا يميتا وسو لإنبارومنت لميامت أوت آتا عالق قزام تاقيي التلتك أمي تبابري يكبابين أير لقداد درجلال لو يميلنجي الجونات عطفو تكمتو تشقر سيمت عدمو تشقرك يميل مهوني اللبتم السيت يورسة نياي توبياويان السيت كورسن يمقبلو على وينات لما الرقاقت يأير نمرتن لمقدادر بقارامك أم يمنشل مهوني اللبتم كزيابتش أمالي أباتو تشاتشن بادوا بطور بغاشا بفرس دمتو موتو إثيوبيا نزع يتقرز بوش ملكت أدرقواتا زاريقن تكنولوجين بزيادة رجاء لماوك يمانتر لمتاكم يمانتر كهونة يا عدوانت عانتنا كبر السيت يتورس ليهون عيشلم بزي مكنيات زاري بمتاوت بزي حسدنا كيبوتا كنيا مكاكل صحاي تغنيا لج صحاي مالت أباتو تشاتشن رايت برازرز أورو بلانم فترو بزوم سايكو يو بيتيوبيا لما جمرا غزي يتغطى تمتشنا لتكنولوجينا براتشون تماتنا في اللاغوت يمتا ساي ملكتنات جي ملكت لسمانيا سمنت عمت كيتيوبيا وطا النبرتشم كادو عمت تاسابيا غار وده بيتوا مملس جلالتش انكوان دس يالاتشو صحاي يتنانتنا يتكنولوجي ملكتنات ككبرت پرزدانتاتشن نگقر بوهالا زاري از اميلك نگقر يادرگالو بزي نگقراتشو يتيوبيا ارتفشال انتلجنس بافريكا لما جمريا بعلم اجيك تكيت اغرات لياساكو يشالوتن يهولوغرام تكنولوجي تتقمو سوست فوتونا بالترى دمس يتكدى ياسي ميلك النقر باديس ملكتنا بزاري من النت اسدم مامي بونا ملكو بافريكا لما جمريا قزي كمتو عمت بفيت يموتو تنسو لنقر تكيت دكيك اوش كرتوتا تنان تاباتو تشاتشن تكنولوجين مكروال زايرق مارتفشال انتليجنس بافريكا فرق راجعونو ملكت لياسا ين تزاقايتوال ملاو ييتوبيا هزب شوتلون ودعفوتو بسجتون قطعون ودتقستو اسقبتن ييتوبيا نسانتنا كبر لمتأبك زاري بدقامي قال يمن قبابتكن ليهون يقبل
إثيوبيا كن كبرى كن نسأل نتوى للجو تشاتشن ما الشجاعر ندتشال ندزيها لما تسابيع بأججونو أسفل لقينو إنيا جمرانوال تولد يشعر سوال إثيوبيا كغراك كين كوست كوتش ببزوملكو يتناتشنو مرة قعدت يوم في اللجوجن كبيوان النايوالن إثيوبيا كفتا يتقلت اللاتشو كاللاتشو لما ملكت مكرو يقباتشو كاللاتشو لما ردات مكرو ادلنيوش كاللاتشو تاقلو ادلنيا كاللاتشو بتتاقلو دكام سلهونا تاووت يمتتراترو ينيان اقوام ينيان نققر يمتتراترو قوم بلاتشو استولو باداوش چنقلاتاچون ايوسدوت باداوش يميا قومون ايدلنم انيا يا اباتوچاچن لجوش سلهونن برغطينت يمنغراچو ايتيوبيا تبلصقالچ اهون كوست كوچ يتنسوبات هايلوچ እንዴት ተሳካላችሁ ብለው እንዳድዋ እነሱ ራሳቸው ይዘግቡታል ኢትዮጵያ የተባለችው አውሮፕላን ዛሬ ሞተር እያመቀች ነው ከጥቂት ጊዜያት በኋላ ማኮከብ ትጀምራለች ከዚያም በኋላ መብረር ትጀምራለች ሁላችሁም እንደምታውቁት አሙቃ ሳትጨርስ ማኮከብ ሳትጀምር መብረር ሳትጀምር መሳፈር ብትችሉ መልካም ነው አንዴ ከበረረች አንዴ ከተነሳች ማሳፈር ትቸገራለች ትናንት ከትናንትና ወዲያ ያልገባችሁ ዛሬ ይሄንን ስትመለከቱ አይናችሁ ሊገለጥ ይገባል የሚል እምነት አለ በመጨረሻም كبر انجينير تاكلوما يقدمو يا اديس ابا كنتيبا ينن سرا سنجمر بتالاق يا حلافينا سميت ككابنياچو غار سراون لماسجمر يا درغوتن طرت ميلكن يمياستاوس تاكلن سلم مايرسا لما مسجن افلغال يا سيت مثالي برتو مارش قياريوا ادانچا بيبي ودموا يجمرون اسفتا القا اسامرا اجيك برتو كونو كابنيوچوا غار كان كليت سرتو ينن سلاساكو اسوانم بكبرت بريزيدنت فيت لما مسجن افلغال ይከብራችሁ ወንድምና እህቶቼ ሐሳቡም ስራውም ድሉም የሁላችን ነው በዚህ ውስጥ ብዙ ሰዎች ከመትገምቱት በላይ ከሁሉም የኢትዮጵያ ጫፍ እስከ ትናንትናው ማታ ድረስ በታላቅ ትጋት ይሰሩ ነበር ቻይናውም ሲዳማውም ወላይታውም ትግራዋዩም ኤርትራውያም ሳይቀር በዚህ ስራ ተሳትፈዋል ይሁሉ እጅ ጭንቅላት አእምሮ ተደምሮ ይህንን አስደናቂ ስፍራ ዛሬ ለማየት ለልጆቻችን ደሞ ለማውረስ ስላሳደሉን እነዚህ ሁሉ በእናንተ ፊት ማመስገን እፈልጋለሁ ያባቶቻችን አምላክ የኢትዮጵያ አምላክ አድዋ ላይ ለጥቁር ህዝቦች ሁሉ ምሳሌ ያደረገን ነገ በብልጽግና ምሳሌ የሚያደርገን ፈጣሪያችን የተመሰገነ ይሁን ኢትዮጵያ በልጆቿ ታፍራና ተከብራ ለጥቁር ህዝቦች ሁሉ ምሳሌ ሆና ትቀጥላለች አመሰግናለሁ
ነው።